تارو تارو سالانو تارو تارو سالانو تارو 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 اے مرتے نہ ہونا اوئے سٹ بین چو کھڑا دے ہٹا مار ڈنگ بین چو تے مار سٹ چو دے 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 لا دے پھر لے بین دے یار دے پر اپ اپ بین چو تانوں اوئے پسے گیا چلو اگے اوئے اگے نہ بین چو تے چلے گئے اگے ول او جان دے جان دے شاوا شٹا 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 اے دوبارہ نہیں آون گے مگر جاؤ مگر تھوڑا جاؤ پھر آگے آگے تک پہن چو او بس بس او بس کرو گڑ شاباش پرے ہو جا او بس بس پرے ہو جاؤ پرے ہو جا Yeah, yeah, yeah. Okay. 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 Okay.